أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين. والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىھسانى ۋە ئىنايىتى بىلەن ئاللامە ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دېگەن كىشىنىڭ ئىلمى ئۇسۇل فىقھ دېگەن رىسالىسىنى دەرسىمىز داۋام قىلغان بولۇپ، بۇنىڭدىن ئۈچىنچى قىسىم، ئۈچىنچى قىسىم يەنە بىرىنچىسى ئەدىللەت شەرئىيەتى ئۇسۇل فىقھى، ئىككىنچىسى ئەدىللەت، نېمە؟ ئەل ئەھكام شەرئىيە. ئىككىنچى قىسىم. ئۈچىنچى قىسمى قاۋائىدۇل ئۇسۇلى ئەل لۇغەۋىيەتى. بۇ ئەمدى يەتتە قىسىمنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، يەتتە قىسىمنى. بۇنىڭدىن يەتتە دانە قائىدىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇپ، بىرىنچى قائىدە نەسنىڭكى دالالەتنىڭ تۇرۇقلىرى. بۇ نەسنىڭ دالالەتنىڭ تۇرۇقلىرى يا ئىبارەت بىلەن دالالەت قىلىدۇ، ئۇنى نېمە قىلىدۇ، پەھمى قىلىنىدۇ، يا ئىشارەت بىلەن، نەسنىڭ ئىشارەت بىلەن، ياكى دالالەتتىن نەس بىلەن، يا ئىقتىدائىي نەس بىلەن دەپ يۇقىرىدا بۇنىڭ بىلەن قىسقىچە تونۇشۇپ ئۆتكەنتۇق. بۇنىڭدىن ئىبارەتتىن نەسنىڭكى دالالىتىنىڭ قانداق بولىدىغانلىقى، ئۇنىڭ مىساللىرىنىڭ قانداق بولىدىغانلىقى، بۇنىڭدا ئايەت ۋە ھەدىستىن بولغان ئىستىشھادلار، مىساللار، ئۇنىڭ بىلەن تونۇشقانتۇق. ئىككىنچىدىن، ئىشارەتتىن نەس. بۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئۇنىڭ مىساللىرى، مەيلى قانۇن شەرئىي بولسۇن، قانۇن مەدەنىي بولسۇن، بۇنىڭ بىلەن تونۇشتۇق. ئۈچىنچى، دالالەتتىن نەس. بۇ دالالەتتىن نەستىن، بۇنىڭ بىلەنمۇ ئايەت ۋە باشقا قانۇن شەرئىي، ئۇندىنمۇ مىسال بەرگەن بولدى ۋە ئۇنىڭدىن باشقا قانۇن مەدەنىي. بۇنىڭ بىلەنمۇ مىسال بەرگەن بولغان بولۇپ، بۇ يەردە ئەمدى بىز مۇشۇ دالالەتتىن نەسنىڭ بابىغا كېلىپ توختاپ قالغان ئىدۇق. شۇ يەرنىڭ ئۆزىدىن دەرسىمىزنى يەنىلا داۋاملاشتۇرۇشقا تىرىشىمىز. بۇ ئۇستاز ئابدۇلۋاھاب خەللاپ دەيدۇ، مثال من القانون المدني الملغى. نصت المادة 300 أو 370 على أنه لا يكلف المؤجر بعمل أي مرمة كانت، بعمل أي مرمة كانت، إلا إذا اشترط في العقد إلزامه ذلك. يفهم من دلالة هذا النص أنه لا يكلف المؤجر بإنشاء حجرة مثلا، لأن هذا أولى من عمل المرمة في تحقق علة المنع من التكليف به، وهي التراضي على المعقود عليه بحاله وقت العقد. ئەم بۇ دالالەتتىن نەسنىڭكى، دالالەتتىن نەس، بىز ئۇنىڭدا يۇقىرىدا قىسقىچە تونۇشۇپ ئۆتتۇق. دالالەتتىن نەسنىڭدىن بولغان مەقسەت نېمە ئىدى؟ دالالەتتىن نەستىن پەھمى قىلىنىش بىلەن ئۇندىن چۈشىنىلىدىغان نەرسىدىن بولغان مەقسەت، ئۇ بىر مەنا بولغان بولۇپ، ئۇ مەنانىڭ روھىدىن يا مەنانىڭچۇ مەقۇلىدىن ئاڭقىرىلىدىغان، بايقىلىدىغان بىر مەنا مەقسەت دېگەنتۇق. بۇنى ئۆزىنى بىز دالالەتتىن نەس دەيمىز، فلا تقل لهما أف دېگەنگە ئوخشاش دېگەندەك مىساللارنى بەرگەنتى ئايەتلەر بىلەن. ئەم بۇنىڭ بىر مىسالى يەنە، دالالەتتىن نەسنىڭكى بىر مىسالى. بۇنىڭغا ئىلغا قىلىنىپ كەتكەن، ئۇنىڭغا ئەمەلدىن قالدۇرۇلغان بىر پۇقرالار قانۇندىن بولغان بىر مىسال. بۇ 370-نومۇرلۇق بىر ھۆججەت، قانۇن ياكى. شۇنىڭغا ئۇقتۇرىدۇ نەس. كى، 370-نومۇرلۇق مۇشۇ ماددا شۇنى ئۇقتۇرىدۇ، چوقۇم تەكلىپ بېرىلمەيدۇ بىر ئىجارىغا بېرىلگۈچىنى، مۇئەججەرنىڭ ئۆزىنى بعمل أي مرمة. بىر ئىشقا، يەنى قانداق بىر بولسۇن، ھېلىقى بىر ئۇنى ئىسلاھ قىلىش، ھېلىقى بىر تەمىر رېمونت قىلىش ئىشلارغا تەكلىپ بېرىلمەيدىغانلىقى. مۇئەججەرنى، مۇئەججىر، ما ئۆينىڭ سىز ما يېرىنى مانداق قىلىسىز، ئۇ قىلىسىز، بۇ قىلىسىز دەپ، مانداق دەپ تەكلىپ بېرىلمەيدۇ دەيدۇ. تەكلىپ بېرىپ، ئۇنى تەكلىپ بەرمەيدۇ. مۇئەججىر ياكى مۇئەججەر، مۇئەججىر تەرىپىدىن تەكلىپ، كىراغا بەرگۈچى، كىراكەشنىڭ ئۆزىنىچۇ، ئۇ ئۆينى ھېلىقى، سىز ئانداق جاڭشو قىلىسىز، جاڭشو دەپ قويامدۇ ھازىرچە، ئەمدى بىزنىڭ تىلىمىز شۇڭا شورۇپ قالدى. مانداق رېمونت قىلىسىز، ئۇ قىلىسىز، بۇ قىلىسىز، بۇنى تەكلىپ بەرمەيدۇ. قانداق بولسا بولسۇن، ئۇ تەرمىم ئىشلارغىچۇ، بۇنى بېزەش، تۈزۈش، رېمونت قىلىش ئىشلارغا بۇنى تەكلىپ بەرمەيدۇ. لېكىنلا قاچانكى شەرت قىلىنسا، ئەقدى توختام جەريانىدا ئاشۇ ئىشنىڭ ئۆزىنى، ئاشۇ رېمونت قىلىش ئىشلارنىڭ ئۆزىنى، ئاشۇنىڭكى، ئاشۇ نېمىنى، ئاشۇ رېمونت قىلىش ئىشلارنى بېكىتىدىغان لازىم، ئۇنى ئىلزام قىلىدىغانلىقىنى ئەقدى توختامدا يېزىلسا، شۇنى شەرت قىلىنسا، كېيىن تەكلىپ بېرىلىدۇ. بولمىسا، سىز ما ئۆينى ما قىلىڭ، مانداق ياساپ ئولتۇرۇڭ، ئۇ قىلىڭ، بۇ قىلىڭ دېيىلمەيدۇ. بۇ ئاندىن قانۇننىڭكى 373-نومۇرلۇق، نېمە شۇ؟ بۇ قانۇن ماددىسى بۇ ئەمدى. بۇ نەسنىڭ دالالىتىدىن، مەناسىدىن شۇنى چۈشىنىمىزكى، ئەمما ئۇ دالالەتتىن نەس بولغان بولىدۇ-دە. ئۇنىڭغا قارىغاندا تەكلىپ بېرىلمەيدۇ. ھېلىقى بۇ كىراكەشنى، أنه لا يكلف المؤجر بإنشاء حجرة مەسىلەن. سىز بۇ يەرگە، ما يېنىغا، ما ئۆينى مەندىن ئالدىڭىز كىراغا. ئەمما ما ئۆينىڭ يېنىغا كىچىككىنە ما يەردە بىر مۇنداق بىر كىچىككىنە ئۆيدىن بىرنى، ھۇجرىدىن بىرنى پەيدا قىلىپ سېلىڭ. بۇنى دېيىلمەيدۇ. بۇ ئۆينى رېمونت قىلىشقا تەكلىپ بېرىش دۇرۇس بولمىغان يەردە، ما يېنىغا ئۆيدىن بىرنى سېلىڭ دەپ ئۇنى تەكلىپ بېرىش ئەسلا بولمايدۇ. بۇ دالالەتتىن، نەستىن چىقتى بۇ ئەمدى. نەستىن دالالىتىدىن. خۇددى ئاتا-ئانىغا ئۇھ دېيىش دۇرۇس بولمىغاندەك، ھارام بولغاندەك، ھارام بولمىغان يەردە ئۇنى ئۇرۇش، تىللاش، ۋەلئىيازۇبىللا، ۋە ئۇ ئاتا-ئانىنىچۇ قاقشىتىش، ئۇلار بىلەن جاۋابلىشىش، گەپ ياندۇرۇش، ئەزىيەت بېرىش، بۇ، ئەلۋەتتە، مىن بابى ئەۋلا ئەزىيەت، مىن بابى ئەۋلا ھارام بولغاندەك، ئەمما مانا مۇئەججىردە بۇ ئۆينى رېمونت قىلىشقا تەكلىپ بېرىلمىگەن يەردە، بۇ ئۆينىڭ يېنىغىچۇ كىچىككىنە بىر ئودا، بىر ھۇجرىنىڭ بىرىنى سېلىپ، مۇنداق قىلىڭ دېيىش، ئەلۋەتتە بۇ نەم تەكلىپ بېرىلمەيدۇ. بۇنى مىن بابى ئەۋلا تەكلىپ بېرىلمەيدۇ. بۇ بولمىغان يەردە بۇ ئەلۋەتتە، بۇ تەكلىپ بېرىلمىگەن يەردە بۇنى ئەلۋەتتە تەكلىپ بېرىلمەيدۇ. ئۇف دېيىش دۇرۇس بولمىغان يەردە تىللاش، ئۇنى سولاپ قويۇش، ھالدىن خەۋەر بولماسلىق ئەلۋەتتە دۇرۇس بولمىغاندەك، ئۆينى رېمونت قىلىش دۇرۇس بولمايدۇ، تەكلىپ بېرىلمەيدۇ دېگەن يەردە يېنىغا ئۆيدىن بىرنى سېلىش ئەلۋەتتە ئۇنىڭ تەكلىپ بېرىلمەيدۇ. چۈنكى بۇ بولسا، بۇ ئۆيدىن بۇنى بىرنى سېلىش، بىر ئۆينىڭ ئۆزىنى رېمونت قىلغان ئىشلارغا قارىغاندا، ئەۋلا دېگىنى ئەقۋا، كۈچلۈكراق، جىقراق، ئۇنىڭ كۈچ چىقىرىش جىق كېلىدۇ، نۇرغۇن ئىقتىساد بىر نەرسە كېتىدۇ، جىق ۋاقىت كېتىدۇ، ئۇنىڭ نۇرغۇن تېخنىكىلىق، ئىنژېنېرلىق، بۇنىڭ بىر تېخنىكا بىلىم كېتىدۇ، مەسىلەن. بۇ بىراز يۈكسەك، يۇقىرىراق بۇ. رېمونت ئىشلىرىغا قارىغاندا، بۇ ئىللەتنىڭكى، ئۇنى تەكلىپ بېرىشنىڭكى، مەسىلەن، تەكلىپ بېرىشنىڭكى، بۇنى سالسىڭىز بولمايدۇ. بۇنى تەكلىپ بېرسە، مۇنداقچۇ، بۇنى رېمونت قىلسىڭىز بولمايدۇ، تەكلىپ بېرىلمەيدۇ دېگەن، ئېنىڭ تەكلىپ بېرىشنىڭكى مەنئىسى، يەنى تەكلىپ بېرىلمەيدۇ دېگەن ئىللەتنىڭ مەۋجۇتلۇقىدا قايسى ئەۋلا؟ بۇ ئۆينى سېلىش، ئۆينىڭ يېنىغا ھۇجرىدىن بىرنى ئىنشا قىلىش، بۇ سەل ئەۋلاراق، بۇ سەل كۈچلۈكراق، بۇ سەل جاپالىقراق، مانداق ئېيتقاندا، بۇ رېمونت ئىشلىرىدىن. بۇنى تەكلىپ بېرىلمىگەن يەردە، بۇنىچۇ ئەلۋەتتە تەكلىپ بېرىلمەيدۇ دەيدۇ. وهي التراضي على المعقود عليه بحاله وقت العقد. بۇ مەرەممە، يەنى بۇ رېمونت ئىشلىرى بولسا، بۇ مەقۇدۇن ئەلەيھىغا، ئۇنىڭ ھېلىقى كىراكەشكە، مۇنداقچە ئېيتقاندا، كىراكەش ئۈستىدە بۇ ھېلىقى رازىلاشقان ئىش بۇ. ئاشۇ نېمىدە مەقۇدۇن ئەلەيھنىكى، نېمىدە، ھېلىقى سودا قىلىپ، ئاشۇنى ئالدىممۇ بەردىم كىراغا، مەسىلەن، ئالدىم كىراغا بەردىم دېگەن ئەقدى توختام تۈزگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەقۇدۇن ئەلەيھنىڭكى ھالى بىلەن ئۇنىڭغىچۇ رازىلىق بىلدۈرگەنلىك بولمىسا، رازى بولغان بولسىمۇ، ئەمما ئۇ ھالەتنىڭ ئۆزىچۇ، ئەمما ئۇنىڭغا چوقۇم سىز مانىڭغا ما ئۆينى ياساپ، ئۇ قىلىڭ، بۇ قىلىڭ دېمەيدۇ. ئۆزى بىلىپ، ئۆزى كۈچىگە يارىشا، ئۆزىنىڭكى ماددىي ئىمكانىيىتى، ئىقتىدارىغا يارىشا ياساپ جابدۇپ ئولتۇرىدۇ، ئەمما مەن رېمونت قىلىڭ، ئۇ بۇ دېيىلمەيدۇ. بۇ دېيىلىش تۇرسا بولمىغان يەردە بۇنىڭ يېنىغا ئۆينى مىنسەپ ئولتۇر دېيىش، بۇ ئەلبەتتە بۇ لايىق ئەمەس. بۇنىڭغا ئەسلا تەكلىپ بېرىلمەيدۇ دەيدۇ. گەرچە بۇ نەسنىڭ ئۆزىدىن چىقمىسىمۇ، نەسنىڭ دالالىتىدىن مۇشۇ چىقىپ تۇرىدۇ. دالالەتۇن نەس دېگەن مۇشۇ دەيدۇ. يەنە بىرسى، مثال من قانون العقوبات، جىنايى ئىشلار قانۇنىدىن بولغان بىر مىسال. بۇنىڭغا 274-نومۇرلۇق بۇ ماددا بۇنى ئۇقتۇرىدۇ. نېمىنى؟ شۇنى ئۇقتۇرىدۇكى چوقۇم، على أن المرأة المتزوجة التي ثبت زناها يحكم عليها بالحبس مدة لا تزيد عن سنتين، ولكن لزوجها أن يوقف تنفيذ هذا الحكم برضائه معاشرتها له كما كانت. يفهم من دلالة هذا النص أن للزوج أن يطلب وقف السير في دعوى الزنا قبل الحكم فيها، لأن من ملك وقف تنفيذ الحكم بعد صدوره ملك بالأولى وقف إجراءات الدعوى بشأنه. بۇ جىنايى ئىشلار قانۇنىدىن بولغان بۇ 274-نومۇرلۇق بۇ ھۆججەت، بۇ ماددا شۇنى ئۇقتۇرىدۇكى چوقۇم بىر ئېرى بار بىر ئايال كى ئۇنىڭ غەيرىي مەشرۇ بىر ئىشلار بىلەن بولۇپ قالغانلىقى ئىسپاتلىنىپ قالدى. بۇنىڭغا قارىتا 2 يىلدىن ئېشىپ كەتمىگەن مۇددەتتە بۇ ئايالنى قانداق قىلىنىدۇ؟ ھەپسىگە ئېلىنىدۇ. لېكىن بۇ، يەنى مۇشۇ ئايالنىڭكى ئېرىنىڭ مۇشۇ ھۆكۈمنىچۇ ئۆز رازىلىقى بىلەن ئۇ ئايالنى ئۆزىگە، ئۆزىنىڭ ئەمرىگە، مۇئاشىرىتىغىچۇ قايتۇرۇش ھەققى بار، بۇرۇنقىدەكلا. كما كانت. بۇ ئېرىنىڭ ھەققى. بۇ نەس بولىدۇ. بۇ نەسنىڭ دالالىتىدىن نېمە چۈشىنىمىز دېگەندە، پەھمى قىلىنىدۇ. مۇشۇ نەسنىڭ دالالىتىنى، بۇ قانۇندا كەلگەن نەس مۇشۇ. أي على أن المرأة لو كما كانت ئارىلىقتا قانۇن كەلگەن نەس بۇ. مۇشۇ نەسنىڭ ئۆزىنى چۈشىنىلىدۇ، شۇنى چۈشىنىشكە چوقۇم ئېرى ئۈچۈن ئەمدى بۇ زىنانىڭ داۋا ئىشلىرىنىڭ ئېقىمىنى توختىتىپ قويۇش ھەم ھەققى بار. ئۇنىڭغا ھۆكۈم سادىر بولۇش، ھۆكۈم چىقىشتىن بۇرۇن ئۇ ئايال ھەققىدە. بولدى، بۇ دېلونى توختىتىڭلار، بۇ ئارىلىقنى دېيىش ھەم ھەققى بار دېگەن، بۇنى ھەم نەسنىڭكى دالالىتىدىن ھەم بۇنى چۈشىنىلىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ، مەسىلەن، بىر كىشىكى ئىگە بوپتۇ ئادەم. بۇ ھۆكۈمنى، ئۇ ھۆكۈم چىقىپ بولغاندىن كېيىن ھۆكۈمنى توختىتىشقا، ئىجرا قىلىنماسلىققا ئىگە بولغان كۈچى يەتكەن ئادەم، كۈچى يەتتە، ئەلۋەتتە، بۇ ھۆكۈمنىڭكى توغرىسىدىكى داۋا دەستۇر ئىشلارنى ئىجرا قىلىشقا، ئىجرائاتلىرىنى توختىتىپ قويۇشقا ئەلۋەتتە كۈچى يېتىدۇ، مىنباب ئەۋلا كۈچى يېتىدۇ. بۇنىڭ ئۆزى نېمىدىن؟ نەسنىڭ ئۆزىدىن ئالمىدۇق، نەسنىڭكى دالالىتىدىن مۇشۇنى چۈشەندۇق. دالالەتتىن نەس دېگەن مانا مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. ونصت المادة 237 على أن من فاجأ زوجته حال تلبسها بالزنا وقتلها في الحال يعاقب بالحبس بدلا من العقوبات المقررة في المادتين 234، 236. يفهم من دلالة هذا النص أنه لو ضربها هي ومن يزني بها ضربا أحدث عاهة مستديمة تعتبر جريمة جنحة لا جناية، لأن هذا أولى بالقتل من التخفيف. يەنە بىر ئەمدى بۇنىڭدا نەسنىڭكى، نەس. بۇ، ونصت المادة. بۇ 237-ماددىلىق بۇ قانۇن ماددىسى پاكىت دەلىل بولدى. شۇنىڭغا دەلىل بولدىكى، چوقۇم بىر ئادەم ئۆزىنىڭ ئايالىدىن ناھايىتى بەك ئۇشتۇمتۇتلۇقلا ئۇ ئايالى زىنا بىلەن بولۇۋاتقان ھالەتتە ئۇ ئادەمنىچۇ، بۇ ئادەمنىڭ ئايالىنى ئۇشتۇمتۇت بىر ئەھۋالغا دۇچ كېلىپ قېپتۇ. ئاللا ساقلىسۇن. بۇ ئادەم شۇ ھاماتلام بۇ ئايالنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. بۇ ئادەمنى قانداق قىلىندى ئەمدى؟ بۇ 234، 236-نومۇرلۇق مۇشۇ ماددىدا بەلگىلەنگەن مۇشۇ جازا قانۇنى، مۇشۇ جازانىڭكى، بەلكىم بۇنىمۇ ئۆلتۈرۈش توغرا كەلگەن بولسا كېرەك، بەلكىم بۇ ئىككى ماددىدا. بۇنىڭ بەدىلىدە بۇ ئادەمنى ئۆلتۈرۈلمەي، بۇ ئادەمنى ھەپس بىلەن جازالىنىدۇ. مۇشۇ جازانىڭ بەدىلىدە شۇنىڭ ئورنىدا بۇ ئادەمنى قانداق قىلىنىدۇ؟ ھەپس بىلەن جازالىنىدۇ. قانۇندا كەلگىنى بۇ ئەمدى. نەس بۇ. ئەمدى چۈشىنىلىدۇ، مۇشۇ نەسنىڭ دالالەت يولى ئارقىلىق چوقۇم ئۇ ئادەم ئۇ ئايالنى ئۇردى. ۋە ئۇ ئايال بىلەن بىرگە غەيرىمەشرۇ ئىشلار بىلەن بولغان ئادەمنى ئۇرۇپ، ئۇردىكى بىر ئۇرۇشىكى ضربا أحدث آهة. قاتتىقراق ئۇردى ۋە بۇنىڭ ئۈچۈن ئاھە مۇستەدىمە، بىر ھېلىقى مەڭگۈلۈك بىر ئەيىبنى قىلىپ قويدى. يا بىر پۇت-قولىنى چېقىۋەتتى، يا بىر كۆز بىر يېرىنى قۇيۇپ قويدى. ئاينداق بىر خىل مەڭگۈ ساقايمايدىغان بىر نېمە، بىر ئەيىبنى پەيدا قىلىپ قويدى. بۇ ئادەمنىڭ بۇ قىلمىشىنىچۇ بىر جەرىمەتە جۇناھ دەپ ھېسابلىنىدۇ. ھەرگىز جىنايەت دەپ ھېسابلانمايدۇ. دېمەك، جىنايەت بولسا، ئۇ ئېغىر. ئۇ بەلكىم ئۇنىڭدىن قىساس كېلىشى مۇمكىن. ئۇندىن ئېغىرراق بىر نېمە، ئۇنىڭ جازاسى بولۇشى مۇمكىن جىنايەتنىڭ. ئەمما جۇناھ بولسا، جەرىمە ياكى ئۇنىڭدىن سەل يەڭگىلراق. ئۇنىڭغا مەلۇم مۇددەت سولىنىدۇ ياكى بىر ماددىي ئۇ بۇ جازا تۆلەم ئۇ بولغان بولىدۇ. مۇنداق بولىدۇ. بۇ ئادەمنىڭ قىلمىشىنىچۇ جەرىمەتۇ جۇنھە دەپ ھېسابلىنىدۇ. بىر نەۋئى جىنايەت. ئەمما نېمە، جەرىمە دەپ. ئەمما بۇ جىنايەت دەپ ھېسابلانمايدۇ دەيدۇ. دېمەك، جەرىمە جىنايەتتىن يەڭگىلراق. جىنايەت پەۋقۇلئاددە ئېغىر. ئۇ قىساس ياكى ئۇنىڭ، شۇنىڭ قىساستىن يۇقىرى ياكى تۆۋەن دەرىجىلىك ھەممىسى نېمە؟ جىنايەت. چۈنكى بۇ قىلمىشى ئۇ ئادەمنى ئۆلتۈرۈپ قويغانلىقتىن ياخشىراق-دە بۇ. لأن هذا أولى بالقتل من التخفيف. يەڭگىللىككە، مىن مەنىدە ئىلا مەنىسىدە بولسا كېرەك. ئۇنىڭ، بۇ ئادەمنىڭ بۇ قىلمىش ھەرىكىتىنى بىراز يەڭگىللەشتۈرۈشكە. چۈنكى سەۋەبلىك ئاينداق قىلىپ قويدى بۇ ئادەم. ئانى ئۇرۇپ، مېيىپنى قىلىپ قويۇشى، بۇ بىر سەۋەبلىك. بۇ خىل غەيرىمەشرۇ ئىشلار بولغاچقا. شۇڭلاشقا بۇ ئۆلتۈرۈپ قويۇشقا قارىغاندا بۇ يەڭگىللىتىشكە بۇ ناھايىتى ھەقلىق بۇ ئىشى. بىراز ئەۋلا. نېمىگە يەڭگىللىتىشكە؟ ئۇ ئادەمنى قانداق قىلىش بىلەن؟ ھەپسىگە ئېلىش بىلەن. بۇنى قىساس ئۇ بۇ ئالماي ھەپسىگە ئېلىش بىلەن دەيدۇ. ئەم بۇ نەسنىڭ دالالىتى مانا بۇنى ئۇقتۇرىدۇ دەيدۇ، دالالەتتىن نەس. مەسىلەن، يۇقىرىدا نەسنىڭكى ئۆزى نېمە ئىدى دېگەندە، بىر ئادەم بىر ئۆزىنىڭ ئايالىنى غەيرىمەشرۇ بىر بىلەن بولغان بىر ئىشلار بىلەن بولۇۋاتقان ھالەت، شۇنداق ئۇشتۇمتۇت كېلىپ قالغان يەردە ئۇنى ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۇ ۋاقىت ئۇنى ھەپسىگە ئېلىنغان بولسا، ئۆلتۈرۈلمەي، ئۇنى قىساس قىلماي ھەپسىگە ئېلىنىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن، بۇ نەسنىڭ ئۆزىدىن، نەسنىڭ دالالىتىدىن بۇنى چۈشىنىمىز دەيدۇ. بۇ ئادەم ئۇرۇپتۇ. ئۇرۇپ، ئۇنى مەڭگۈ ساقايماس بىر ئۆمۈرلۈك مېيىپ قىلىپ قويۇپتۇ. بۇنداق بولغان ۋاقىتتا ئۇنى جۇناھ دەپ ھېسابلايدىكەنمىز، ئەمما جىنايەت دېيىلمەيدىكەن دېگەننى نەسنىڭ نېمىسىدىن، دالالەتتىن نەس ئۇ ئارقىلىق بىلدۇق بۇنى دەيدۇ. وجاء في حكم محكمة بني سويف الابتدائية الصادر في 9 ديسمبر سنة 1922، رقم 213، صفحة 243، صفحة 4، مجلة المحاماة. إن التي أدت بالشارع إلى سن قانون تشكيل اللجان لتخفيض إيجار الأطيان الزراعية إنما هو غلو المؤجرين في تقدير الإيجار نظرا لارتفاع أسعار القطن وأسعار سائر الحاصلات من حبوب وغيرها. وما دامت هذه هي العلة التي اقتضت التخفيض في السنة التي زرعت فيها الأطيان قطنا، فإنها تقتضي من باب أولى التخفيض أيضا في السنة التي تزرع فيها الأطيان قطنا وزرعت حبوبا. ئەمدى بەنۇ سۇۋەيبنىڭ، بەنۇ سۇۋەيب مۇشۇ مىسىرنىڭكى جەنۇبىغا جايلاشقان ئالتە-يەتتە ۋىلايەتلىرىنىڭكى ئەڭ دەسلەپتىكى شۇ نېمە، ۋىلايەتلەرنىڭ بىرسى. بەنۇ سۇۋەيب، مىنيا، سۇھاج دېگەندەك، مەسىلەن، ئاسيۇت دەپ، ئانىڭدىن كېيىن ئاشۇنداق بىر نېمە بار. ئوقسۇر، ئاسۋانغا ئارىلىقتا. بەنۇ سۇۋەيب مىسىرنىڭ مۇشۇ جەنۇبىنىڭكى، مەسىلەن، سەئىدنىڭ باشلىنىشى. مۇشۇ بەنۇ سۇۋەيب باشلانغۇچ سوت مەھكىمىنىڭ ئۆزىدە 1922-يىل 9-ئاينىڭ 9-كۈنى چىققان بىر قانۇن باركەن-دە، 213-نومۇرلۇق، بۇ مەجەللەتۇل مۇھاما، ئادۋوكاتلار ژۇرنىلى دېگەن ژۇرنالنىڭ 4-سەھىپىسى ۋە شۇنداقلا 243-سەھىپىسىنىڭ، شۇنىڭدا كەلگەن 213-نومۇرلۇق بىر ھۆججەت باركەن. بۇ ھۆججەتنىڭ مەزمۇنى تۆۋەندىكى ئىكەندە. چوقۇم دەيدۇ. ئانداق بىر نەرسىكى، بۇ قانۇن چىقارغۇچى، بىر شەرىئەت قىلغۇچىنى، شارىئنى بۇ تېرىلغۇ، ئىجار ئەتيانى زىرائىيە، ئەتيان دېگەن ئەل ئارازى زىرائىيە دېمەكچى. تېرىلغۇ يەرلەرنى ئىجارىگە بېرىشنى يەڭگىللىتىش ئۈچۈن، ئىجارىسىنى بىراز، ئىجارىكەشلەردىن بىراز تۆۋەن قىلىش ئۈچۈن، يەڭگىللىتىش ئۈچۈن بىر گۇرۇھ، بىر گۇرۇپپا تەشكىللەش قانۇننىڭ ئۆزىنى يول قويۇشقا، بۇ شارىئنى ئەپ بارغان نەرسە نېمە؟ نېمە ئۈچۈن شەرىئەت قىلغۇچى بۇ قانۇننى يول قويغۇچى، بۇ زىرائەت تېرىلغۇ زېمىنىغا نېمە دەپ بۇ بىر گۇرۇپپا، بىر لەجنە تەشكىللەيدۇ؟ بۇ يەرنىڭكى كىرالىرىنى تۆۋەنلىتىش ئۈچۈن دېسە، چوقۇم ئۇ بولسا مۇئەججىرلەرنىڭ بەك ھەددىدىن ئېشىپ كەتكەنلىكى، ئىجارىنىڭكى تەقدىرىدە. بۇ زېمىن ئىگىلىرىنىڭ پەۋقۇلئاددە پاھىش ھالدا، نورمالدىن ھالقىغان ھالدا زېمىننى كىراغا تېرىغۇچىلارغا ناھايىتى يۇقىرى باھادا كىراغا بەرگەنلىكى ئۆزى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ مۇئەججىرلار نەزەر قىلىدىغان جەھەتتىن پاختا باھاسىنىڭ ئېشىپ كەتكەنلىكى، قاراپ باقسا، پاختىنىڭ باھاسى ناھايىتى ئوبدان پۇلغا ئېلىۋاتقان ۋە باشقا دانلىق زىرائەت مەھسۇلاتلىرى، بۇغداي، قوناق، ئارپا، قىچى ۋە باشقىلار دەيلى، دىن ئىبارەت بۇ نەرسىنىڭ باھاسىنىڭ ناھايىتى ئېشىپ كەتكەنلىكى ۋە ئۇنىڭدىن باشقا نەرسىنىڭ باھاسىنىڭ ئېشىپ كەتكەنلىكىگە قاراپ، بۇ مۇئەججىرلەر، يەر ئىگىلىرى ناھايىتى ئۇنى غۇلۇۋ كۆرۈلگەن. بۇلارچۇ باھاسىنى بەك ئاشۇرۇۋالغان. مۇشۇنى بۇ باھانى ئوبدان تەڭشەش ئۈچۈن مۇشۇنداق بىر بۇ باھا كومىتېتى، باھانى تىزگىنلەش بىر گۇرۇپپىسى تەشكىللەش قانۇنىنى يول قويۇشقا ئاپاردى بۇ ئىشلار دەيدۇ. قاچانكى بۇ ئىش ئىللەت بولغان بولسا، قايسى؟ مۇشۇ باھانىڭكى، مۇشۇ نېمىدە، زىرائەت مەھسۇلاتلىرى ۋە پاختىنىڭ باھاسىنىڭ ئېشىپ كېتىشى ئۈچۈن، ئېشىپ كەتكەنلىكىنىڭ جەھىتىدىن كىرامۇ ئېشىپ كەتكەنلىك ئاشۇ ئىللەت بولغان بولسا، ئانداقتا قانداق قىلىنىدۇ دېگەندە، تەلەپ قىلىدۇ-دە بۇ، ئېنىڭدا بۇ تېرىلغۇ زېمىنغا پاختا تېرىغان يىللاردا بىراز چۈشۈرۈشنى تەلەپ قىلىنىدۇ. چۈنكى بۇ، فإنها تقتضي من باب أولى التخفيض أيضا في السنة التي تزرع فيها الأطيان قطنا وزرعت حبوبا. چۈنكى بۇ پاختا تېرىغان يىللاردا بۇنىمۇ ھەم، بۇ پەقەتلىكلا دانىلىق مەھسۇلات تېرىلغان يىللاردىلا ئەمەس، پاختا تېرىغان يىللاردا ھەم بۇ باھانى، بۇ باھا كومىتېتى ئەزالىرى تېخىمۇچۇ ياكى بۇ گۇرۇپپا ئەزالىرى بۇنىڭ باھاسىنى ئەلبەتتە تۆۋەنلىتىشنى تەلەپ قىلىدۇ بۇ. قاچان مۇشۇ تېرىلغۇ يەرنىڭ ئۆزىگە پاختا تېرىلغان ياكى دانلىق مەھسۇلات تېرىلغان يىللاردا ھەم. پاختا تېرىلغان يىللاردا بۇ باھانى چۈشۈرۈشنى تەلەپ قىلغان بولسا، پاختا ۋە باشقا دانلىق مەھسۇلات تېرىلغان يىللاردا ئەلۋەتتە بۇنىڭ باھاسىنى چۈشۈرۈش لازىم دېگەننى تەلەپ قىلىدۇ دەيدۇ. نېمىدىن ئۇقۇلدى بۇ؟ بۇ مۇشۇ نېمىدىن؟ نەسنىڭ دالالىتىدىن ئۇقتۇق. دالالىتى نەسكە مانا مۇشۇنداق بولىدۇ دەيدۇ. وهذا الطريق أي طريق الدلالة كما يسمى دلالة النص يسمى القياس الجلية لظهور فهم المساواة أو الأولوية بين المنطوق والمفهوم الموافق له، ويسمى حكمه مفهوم الموافقة، أي المفهوم الذي وافق المنطوق في حكمه بناء على موافقته له في علته موافقة تفهم بمجرد فهم اللغة، ويسمى فحوى الخطاب أي روحه وما يعقل منه، لأن كل نص دل على حكم في محل العلة يدل على ثبوت هذا الحكم في كل محل تتحقق فيه العلة بتبادر الفهم أو تكون العلة أكثر توافرا فيه. بۇ يول، بۇ نەسنىڭكى ئۇقتۇرۇشنىڭ بۇ يولى قانداقكى ئاتىلىدۇ بۇ يولنىڭ ئۆزىنى؟ قايسىنى، دالالەتتىن نەسنىڭ ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ بۇلار؟ مۇشۇ يولنىڭ ئۆزىنى دالالەتتىن نەس دەپ ئاتالغاندەك قىياسىل جەلىي دەپ ھەم ئاتىلىدۇ بۇنى. ئاتىلىدۇ. ئاشۇ يولنىڭ ئۆزىنى قىياس جەلىي دەپ ئاتىلىدۇ. بۇنى دالالەتتىن نەسنى دەيمىز، بۇ خىل يولنى، بۇ خىلدىكى دالالەتنى ۋە قىياس جەلىي دەپ ئاتايمىز دەيدۇ. نېمە ئۈچۈن دېگەندە، قىياس جەلىي دېيىشى، لظهور فهم المساواة الأولوية. مەنتۇقلا، مەنتۇق، ئەي، لەپزدىن چىققان، لەپزدىن كۆرۈنۈشتىن چىققان مەنا بىلەن، ئاي، مەنتۇققا ئۇيغۇن كەلگەن، لازىم كەلگەن مەنانىڭكى مەپھۇمنىڭ ئارىلىقىدا بىر باراۋەرلىك شەكىللەندى ياكى مەنتۇقنىڭ مەنىسىدىن ئېغىرراق، قاتتىقراق، كۈچلۈكرەك مۇنداق بىر چۈشىنىش ھاسىل بولدى. بۇ ئاشكارا، بۇ ئىشلار مەيدانغا كەلدى. بۇ خىل باراۋەرلىك ئاشكارا. بۇنى نورمالدا، مەسىلەن، فلا تقل لهما أف دېگەن گەپ، مۇشۇ ئايەتنىڭ روھىغا بىنائەن، بىر نورمالدا ئاتا-ئاناڭغا سەن ئۇھ دېمە، ئۇھ دېيىش ھارام دېگەن مۇشۇ ئەھكامنىڭ ئۆزىنى، مەسىلەن، بىر كىچىك بالىغا دېسىمۇ، ئاتا-ئاناڭغا ئۇھ دېمەي، ئۇنىڭدىن باشقا ئۇرۇپ تىللاپ، ئۇنىڭغا جاۋابلىشىپ ياكى ئۇنىڭغا ئۇرۇپ مۇنداق قىلىپ قويساڭ بولىدۇ دېسە، كىچىك بالا چاغدا كۈلىدۇ گەپكە. ئۇ ئىشەنمەيدۇ، قانداق خاتا گەپقۇ بۇ دەيدۇ. چۈنكى ئۇنىڭكى ئىللەت ئاشكارا. ئۇف دېيىشنىڭ چەكلىنىشىدىكى ئىللەت ئەزىيەت. ئەزىيەتتىن ئىبارەت بۇ ئىللەت زاھىر، ئاشكارا. ئەم مۇشۇڭا باراۋەر بولغان جاۋابلىشىش، گېپى كىرمەسلىك، ئاشۇ ئۇفقا باراۋەر بولغان. بۇ ئىللەت يا ئاشۇ ئۇفقا باراۋەر جاۋابلىشىش، گېپى كىرمەسلىك، ئۇ بۇ دېگەن ئوخشاش. ياكى ئۇنىڭدىنچۇ نېماراق، ئەۋلىياراق، ئەۋلاراقكى ئەقۋا، ئەشەددىراق، ئۇرۇپ قويۇش، تىللاپ قويۇش، مۇنداق ئۇنىڭچۇ سولاپ قويۇش، ھازىرقىدەك ساناتورىيەگە ئاپىرىپ قويۇش، تاشلاپ قويۇش، ئالدىنى قارىماسلىق، بۇ بۇنىڭدىن ئەۋلا. بۇ خىل مۇساۋات ياكى ئەۋلا، بۇنى چۈشىنىش، بۇ مەنتۇق بىلەن مەنتۇققا ئۇيغۇن كەلگەن مەپھۇم ئارىسىدا بۇ خىل چۈشىنىش ناھايىتى ئاشكارا بولغاچقا، ھېلى دېگەندەك بۇنى نورمال كىچىك بالىمۇ بايقايدۇ بۇنى. بۇ قىياسقا ئوخشاش خەپىي ئەمەس. قىياسقا مۇجتەھىد كېتىدۇ، ئۇنىڭغا ئالاھىدە ئىجتىھات قىلىدىغان، ئىللەتنى ئوبدان نېمە قىلمىسا بولمايدۇ. بۇنىڭغا مەقىسنى ئالاھىدە قىياس قىلىش ئۈچۈن ئىللەتنى بەھس قىلىدۇ. ئالاھىدە مۇجتەھىد كېتىدۇ. بۇنىڭغا مەسىلەن، ئۇنىڭغا بولغان دەلىل، قىياستىغۇ دەلىل، دەلىل زان، مانىڭ دەلىلى قەتئىي. دېمەك، مانىڭدا بۇ پەھمى ئاشكارا بولغاچقا، بۇنى قىياس جەلىي، ئاشكارا قىياس دېيىلىدۇ دەيدۇ. يۇقىرىقى قىياس، قىياس خەپىي بەلكىم. ۋە ئاتىلىدۇ ھەم بۇ دالالەتنىڭ يولىنى ھەم بۇنىڭ ھۆكمىنى مەفھۇمۇل مۇۋاپەقە. بۇ، يەنى بىر مەفھۇمكى، ئۇيغۇن كەلدى بۇ مەفھۇم مەنتۇققا، ئاشۇ ئىبارەتنىڭ ئۆزىدىن چىققان مەناغا ئۇيغۇن كەلگەن بىر چۈشەنچە دەپ ھەم ئاتىلىدۇ. نېمىدە دېسە، ئۇ مەپھۇمنىڭ، ئۇ مەنتۇقنىڭ ھۆكمىدە. بىنائەن ئۇ مەنتۇق مەپھۇمنىڭكى ئۇيغۇن كەلگەنلىكى جەھەتتىن ئۇ مەنتىق ئۈچۈن، ئۇ مەنتۇقنىڭ ئىللىتىدە. ھەم ئۇنىچۇ بۇ مۇۋاپەقەتەن بىر ئۇيغۇن كېلىشكى چۈشىنىلدى بۇ ئۇيغۇنلۇقنى پەقەت لۇغەتنى چۈشىنىش بىلەن، ئۇنى ئالاھىدە كاللا قوتۇرۇش كەتمەيدى. ھېلى دېگەندەك، بۇنىڭ بۇ ئارىلىقتىكى بۇ نىسبەتنى، بۇ خىل پەھمىنى بىر كىچىك بالىمۇ چۈشىنەلەيدىغان. بۇنىڭكى بۇ نېمە؟ بۇ پەھم زاھىر. بۇ ئاتىلىدۇ، بۇنى ھەم پەھۋەل خىتاب دەپ ئاتىلىدۇ. يەنى ئۇ مەنتۇقنىڭكى روھى ياكى مەنتۇقتىن مۇنداق ئەقىل، تەئەققۇل قىلىنىدىغان نەرسىدىن ئېلىنىدىغان بىر مەپھۇم. مانا دەپ ئاتىلىدۇ دەيدۇ. چۈنكى ھەر قانداق نەسكى ئۇقتۇرغان بولسا، بۇ نەس بىر ھۆكۈمنى، بىر ئىللەت بار يەردە، دېمەك، ئىللەتلا بۇ يەردە، ئۇ نېمە بولىدۇ؟ ھۆكۈم بولىدۇ. ئىللەت بولمىسا، ھۆكۈم بولمايدۇ. دېمەك، ھۆكۈمنىڭ ۋۇجۇدى ئىللەتنىڭ ۋۇجۇدىغا مەۋقۇپ. چۈنكى ھەر قانداق نەس بىر ھۆكۈمنى ئۇقتۇرغان بولسا، ئىللەت بار يەردە، ئۇقتۇردى بۇ، مۇشۇ ھۆكۈمنىڭ سابىت ئىكەنلىكىنى نېمىدە دېسە، ھەر قانداق ئورۇندىكى مەۋجۇت بولىدۇ، مۇشۇ ئورۇندا ئىللەت. ئاشۇ چۈشىنىشنىڭكى، ئاشۇ ئىللەتنىڭ چۈشىنىشى زېھنىمىزغا ئالدىراپ كېلىش بىلەن، شۇ يەرنىڭ ئۆزى ئىللەت بولغان بولسا، شۇ يەرنىڭ ئۆزىنىچۇ ھۆكۈمنىڭ سۇبۇتىنى ئۇقتۇرىدۇ دەيدۇ. ياكى بولىدۇ ئىللەت، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ ھۆكۈمدىكى ئىللەت كۈچلۈكراق ۋە كۆپراق بولغان بولىدۇ. يا باراۋەر بولىدۇ، يا كۆپ بولىدۇ دەيدۇ. خوش، ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇنىڭ بىلەن كۇپايىلىمىز. داۋامى كېيىنكى سائەتتە بولىدۇ. وآخر دعوانا الحمد لله رب العالمين.